عزت ۽ احترام جي قابل پيارا مسلمان ڀائرو! اڄوڪي هيء محفل تاجدار ختم نبوت جي عنوان سان ڪافي دير کان هلي رهي آ. تقريرون، نعتون، خطاب توهان ٻڌا، توهان جون دليون ٺريون هن. مان به انشاء الله تعاليٰ مختصر ٽيم ۾، ٿوري ٽيم ۾ ڪجهه ڳالهيون اوهان پياري جماعت جي سامهون پيش ڪري اوهان کان اجازت وٺندس. الله سائين منهنجو اچڻ عرض ڪرڻ پنهنجي دربار ۾ قبول ۽ مقبول فرمائي. قرآن شريف مان جيڪي پيارا الفاظ مون پڙهيا آهن، انهن جي ترجمي ۽ تشريح کان پهريان ان جو شان نزول ٻڌو. شان نزول معنيٰ اها آيت ڇا جي ڪري الله تعاليٰ قرآن شريف ۾ لاٿي. اصل ۾ ٿيو ائين ته مڪي شريف جي شهر ۾ اڳي پراڻي زماني ۾ پراڻي وقت ۾ انسانن کي ٻانها بنائي وڪڻيو ويندو هو معنيٰ ٻانها هوندا ها. انهن جي خريد فروخت ٿيندي هئي، معاملات ٿيندا ها، هاڻي ته ٻانها ڪونهي، اڳي هوندا ها. ڪو هڪڙو شخص هو ننڍڙي عمر جو، جنهن جو نالو هو زيد. توهان ٻڌو هوندو حضرت زيد بن حارث رضي الله تعالٰي عنه ننڍي عمر ۾ هيو ٻانهو ڪونه پر ان کي اغوا ڪري ڪنهن مڪي شريف جي شهر ۾ وڪڻي ڇڏيو. پر وري زيد جا ڀاڳ ڀلا جو زيد کي خريد ڪرڻ واري مديني جي سائين جي گهر واري حضرت خديجة الڪبريٰ هئي. حضرت خديجه زيد کي خريد ڪيو، خريد ڪري ۽ هتي جي هبتن، تحفتن، سنڌي ۾ سمجهو ته گفٽ چئو، تحفو چئو، اهو مديني جي سائينء کي ڏنو. سائين هي زيد مون وٽ آ، ڏاڍو سلڇڻو ڇوڪرو آ، حياء وارو. اهو توهان پنهنجي خدمت ۾ رکو، توهان جي غلامي به ڏي، خدمت به ڪري. ادا بروهيو نبي جي غلامي وڏي شيء آهي يا ناهي؟ هٿ ته مٿي کڻي جوان جي ٻچن وانگر ٻڌايو. حضور جي غلامي بادشاهي آ. هڪڙي اردوء واري شاعر چيو، ڏاڍا پيارا لفظ آهن. فرمائي ٿو، مجهي مل گئي هي دو عالم ڪي شاهي. غلامون مين ميرا ڀي نام آ رها هي. ٻنهي جهانن جي مون کي بادشاهي ملي وئي. مان ايڏي لاڙ ڏي ويس ته هڪڙي چيو، سائين بادشاهي! تنهنجو پيء به اهو شعر چوندو هو، بادشاهي، تون به چوين ٿو بادشاهي، بادشاهي ڪٿي ته؟ بادشاهي هجي نه توهان جي پويان ماڻهو هجن رو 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 اهو ڪٿي اٿو؟ گارڊ ڪٿي اٿو؟ پري پري ڪرڻ وارا ڪٿي اٿو؟ مان چيو معنيٰ پروٽوڪول؟ چي ها پروٽوڪول. مان چيو آهي؟ چي ڪٿي آ؟ مان چيو مزا تب هي سرڪار محشر ۾ ڪهه the وو ديکو همارا غلام آ رها هي. ڪروڙين پروٽوڪول مان سائين جي ان هڪڙي جملي تان گهوريان. سائين چون، اهو منهنجو غلام آ. هاڻي توهان بروهين کي، شڪارپور وارن کي، ٻين کي صلاح آ ڪهڙي ته حبيب خدا ڪي غلامي ۾ ڪيا هي ذرا تم غلامي ۾ آ ڪر تو ديکو. ڦڙڪن جي چوڻ تي نه هلجو، ملان توهان کي نبي کان پري ڪرائيندا، توهان انهن کي چئو ته حبيب خدا ڪي غلامي ۾ ڪيا هي ذرا تم غلامي ۾ آ ڪر تو ديکو غلامي يه هي بادشاهي سي بهتر. ادھر آؤ گر در جھڪا ڪر تو ديکو. حضرت زيد سرڪار جي غلامي ۾ زندگي گذارڻ لڳو. ننڍڙي عمر کان حضرت زيد اٿندي ويهندي سرڪار جا جلوا ۽ ديدار پيو ڪري. بروهين جي جلسي ۾ اچڻ وارو زيد جو پيء، زيد جي ماء، زيد جون ڀينرون، زيد جا مٽ، زيد جا مائٽ، اهي زيد جي جدائي ۾ پريشان. پوري دنيا جي اندر انهن ماڻهن پنهنجي ٻچڙي جي جدائيء جي ڪري ماڻهو موڪليا، دنيا جي اطراف ۽ ڪنارن جي اندر ٿورو ايڪو گهٽ ڪريس لاوڙا ٿورو ايڪو گهٽ ڪريس دنيا جي مختلف علائقن ۾ جاچيندا رهيا، ماڻهو مقرر ڪيون، اسان جو ٻچڙو اسان کي ڳولي ڏيو. اولاد بابا پياري هوندي آ. ها يا نه؟ ٻچڙي وارا آهيو، پٽ اٿو نياڻيون اٿو، پر خدا اولاد کي به شرم ڏي، اولاد کي به حياء هجي. اڄ ته اهڙو دور ٿي ويو، پٽ پيء کي گاريون ڏي. پٽ پيء جي نافرماني ڪري اولاد جي لاء ماء ۽ پيء جي دل ۾ محبت هوندي آ. زيد کي ڳوليندي ڳوليندي خبر پيم ته زيد قريش جي قبيلي جي اندر غلامي واري زندگي پيو گذاري. حضرت زيد جو پيء ۽ چاچو آيا مڪي، پڇا ڪرايائون، زيد نالي ڪو ڇوڪرو ڀلا ڪنهن جو ٻانهو آهي؟ چيو ها، سهڻي مديني جي سائين جو، مٺي محمد ڪريم جو نام محمد. ڪتنا ميٺا ميٺا لگي آهي. تمام پڙهايو اسين به پري کان آيا آهيون ته ڪجهه ڀلا بروهي سمجهو نه سمجهو مڙئي سبحان الله هڻو. نام محمد ڪتنا ميٺا ميٺا لگي آهي. ڀلا هڪڙي دعا ڪيانء قبوليندؤ؟ نه نه دعا ٿو ڪيانء قبوليندؤ؟ آمين چئو. دعا ڪهڙي ته مديني هلون. هتان شڪارپور مان مديني، پر مديني ڪيئن وڃون؟ لب پر نغمي صلي الله ڪي هاٿون ۾ ڪشڪول. لب پر نغمي صلي الله ڪي هاٿون ۾ ڪشڪول هاٿون ۾ ڪشڪول اتان وارا ڇا چوندا ديکو تو سرڪار ڪا منگتا ڪيسا لگي تا هي. چاچو ۽ پيء ٻئي پڇندي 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 اچي پنهنجي ٻچڙي سان مليا. ڪئين سال پنهنجي اولاد کان جدا. اولاد جي چهري تي جو پيء جي نظر پئي، اکين مان لڙڪ جاري هن، ڀاڪر پائي چميون ڏي، چوي ته زيد توکي تنهنجي ماء ڏاڍو ياد ٿي ڪري، تنهنجي لاء هر وقت دروازي ۾ اکيون وجهيو ويٺي آ، ڀينرون توکي ياد ٿيون ڪن، حضرت زيد جي به انسان اکين مان بشري تقاضا جي مطابق ڳوڙها وهيا آهن. حضرت زيد جو پيء ٿو چئي، زيد! تون مون کي پنهنجي مالڪ سان ملراء ته مان توکي پئسا ڀرائي ڳوٺ وٺي هلان. مس مس تي ملاقات ٿي آ. حضرت زيد سڌو مديني جي سائين وٽ وٺي آيو. مصطفيٰ ڪريم کي اچي عرض ڪئي، منهنجا محبوب! هي منهنجو پيء منهنجو چاچو مون کي وٺڻ جي لاء آيا آهن. سبحان سبحان الله. زيد کي وٺڻ جي لاء پيء چاچو سائين ڪريمن کي چيو سائين ڊبل پئسا ڏينداسين ڊبل. تنهنجي گهر واري جيتري ۾ خريد ڪئي ان کان ڊبل پيسا وٺ اسان کي زيد ڏي. سائين فرمايو مان زيد کي پاڻ نه چوندس پيسن جي ڳالهه ڪانهي جيڪڏهن زيد پاڻ هلي ڀلي هلي. سائين جو پڇيو پڇيوس زيد کان بابي چيو زيد هلي ٿو چي نه چاچو چي زيد تنهنجي ماء تنهنجي لاء روئي ٿي سرڪار جي قدمن تي ڪري ٿو چي تيري ٽڪڙو پي پلي غير ڪي ٺوڪر پي نه ڊال. پيء غير آ، پيء ته غير ڪونهي، چاچو غير آ، قرب جو مديني جي سائينء جا مليس، تيري ٽڪڙو پي پلي غير ڪي ٺوڪر پي نه ڊال، جھڙڪيان کائي ڪهان ڇوڙ ڪي صدقا تيرا. پيء چي مون سان هلندين؟ نه سائين نه. چاچو ٿو چي مون سان هلندين؟ چي ٿو نه، مون کي مديني جي سائين جي قرب ۾ رهڻ ڏيو. عشق نبي نهار، پوء تون به گنجي جيجان جيسين جياري، رب شل جياري عشق اوهان جي ۾. چئو بروهي چئو بروهي او سنڌي او جيڪي به آهيو چئو. جيسين جياري رب شل جياري عشق اوهان جي ۾. جڏهن به ماري مالڪ ماري عشق اوهان. پياري بلال تي پٿر رکي تي کليون گهٽين ۾. هٿ کڻي چئو کليون گهٽين ۾. ڪڏهن به پل پل پيو پڪاري عشق اوهان جي ۾. بيٽا فرمايو ڏٺي جن هيڪار صورت ساهڙ ڄام جي. هاڻي ڀٽائيء جي رسالي کي به ڪٽين پيا. سمجهو ٿا؟ سمجهو ٿورو سمجهو. ولين جي شاعرن کي ڪٽين ٿا ڪيئن معنيٰ؟ چئن يارن جي باري ۾ جيڪي به شعر ڪٽي ڇڏيو. دستگير بادشاهه پير جي باري ۾ شعر ڪٽي ڇڏيو. اصل ۾ ڪٽين ان جي ڪري ٿا ته نئون نسل اچي. اهو چوندو سڀاڻي ڪير چئي ته بس ولي سڀ سني ها ڀٽائي سني قلندر سني ته چون نه ڪٿي آ سني سائين ڀٽائي سائين چئن يارن جو شان ڳايو نه ڪونهي رسالي ۾. مان چيو پراڻا درجنون رسالا شڪارپور وارو توهان کي مان ڏيکاري سگهان ٿو جن رسالن جي اندر ڀٽائي صاحب چئن يارن جا شان بيان ڪيا. اسان جي سنن جو هڪڙو اديب هو 10 لک وٺي شعر ڪڍي ڇڏيو. پر شيعو هو مرزا قليچ بيگ، ان جو رسالو مون وٽ پيو آهي، ان نه ڪٽيا. خدا اهڙي دنيا کان پناهه ڏي جيڪا محبوب جي پيارن جا نالا ڪٽرائي. ڀٽائي فرمايو، ڏٺي جنهن هيڪار صورت ساهڙ ڄام جي. فرمائي ٿو ڏٺي جن هيڪر صورت ساهڙ ڄام جي، سک ڪي سڪون ڪي نه ڪي، ڦري ساڻ ڀتار، کڄون کڙ نادار، ڪاهي پيون ڪنن ۾. بروهين جي جلسي ۾ اچڻ وارو زيد چيو نه. پيء چئي پيو مون ڏي اچ، چئي ٿو نه. چاچو چئي پيو مون ڏي اچ، چئي ٿو نه. والذي نفس محمد بيده لا يؤمن احدكم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. سرڪار جو مون کي قسم ان ذات جو جنهن جي يد قدرت ۾ منهنجي جان آ توهان ۾ ڪير به تيسيتائين مؤمن نه ٿيندو جيسيتائين مون سان پيء، ماء، اولاد سڀني ماڻهن کان وڌيڪ محبت ڪري. حديث اها گهڻا دفعا ٻڌي اٿو، ڪئين تقريرن ۾ ٻڌي هونديو، لفظ ته ننڍڙا آهن. پر مٺڙا ميدان ڏاڍو ڏکيو آ. اڄ جي ڪنهن کي چوندي ابا دين آ دين جي ڪري اچ. چوندو سائين دين ته آهي پر هاڻي بابا کي ڇا چوان. دين ته آهي پر ابا کي ڇا چوان. اصل ته اهو امتحان آ جو پيء، ماء، اولاد سڄن رشتن کان وڌيڪ زيد کي پيا چون هل، چئي ٿو نه. جڏهن زيد جي اها قرباني مديني جي سائين ڏٺي، سرڪار زيد جو هٿ ورتو. هٿ وٺي فرمايائون، اڄ کان پوء زيد حارث جو پٽ نه، اڄ کان پوء زيد مون محمد ڪريم جو پٽ آ. جڏهن ائين چيم، الله تعاليٰ جي ذات بابرڪات قرآن شريف ۾ فرمايو، ادعوهم لآبائهم هو اقسط عند الله. سهڻا! زيد کي تو ته پٽ چيو آ، پر جو پٽ هر جيڪو ماڻهو جنهن جو پٽ آ، ان کي ان جو چئبو. توهان ڏٺو هوندو منهنجي ٻولي خدا ڪري سمجهو، پٽيلو بنائڻ، پٽيلو معنيٰ هڪڙو پٽ ڪنهن کي ڪونهي، ٻئي کي پٽ ڪري، شريعت ۾ ان جي لاء ٻه شرط آهن، گهڻا؟ ڳالهايو، ڳالهايو ڳالهايو، ٻه شرط، هڪڙو ته من يولد مثله لمثله هجي، ان جو مطلب آ. ته پٽ جنهن کي بنائي پيو، ان جي عمر هن کان ننڍي هجي. ائين نه ته پيء چاليهن سالن جو جنهن کي پٽ پيو ڪري وري 50 سال جو. ائين نه. هڪڙو شرط اهو اٿو ۽ ٻيو شرط مجهول النسب هجي معنيٰ ان جي پيء جي خبر نه هجي. پوء پٽيلو بنائڻ جائز آ. الله تعاليٰ فرمايو، منهنجا محبوب! زيد جو پنهنجو پيء آ، ادعوهم. لآبائهم هو اقسط عند الله خدا وٽ انصاف واري ڳالهه اها وا جو جيڪو جنهن جو پٽ آ ان جو سڏجي. جڏهن مديني جي سائينء زيد کي پٽ سڏيو، خدا منع ڪئي. ان کان بعد ۾ سرڪار پنهنجي پڦيء جي ڌيء جنهن جو نالو زينب هو، ان زينب سان زيد جي شادي ڪرائي. هاڻي شادي جو ٿي ته زال مڙس جي پاڻ ۾ ٺهي نه. خدا ڪري زال ۽ مڙس ٺهن، پر هاڻي نه شهرن ۾ سينڊل اڀا لڳا پيا آهن، مڙس ويچارو پويان زال اڳيان پئي هلي. حاجي غلام نبي مهيسر تڏهن پراڻي دور ۾ دانهون ڪيون ته بابا رنن جي حڪومت اٿو. فرمائي ڏڪر جون نشانيون. ٿورو آواز ڏيس لاوڙارا. ڏسڻ ۾ اچن ٿيون اڳي ڇوڪرا هاڻي نياڻيون نچن ٿيون. اڳي ڇوڪرا نچندا هئا هاڻي عورت نچي پئي ۽ مرد وري پنهنجا شهپر پيو وٺي سي واهه جو منهنجي زال ناچو آ. ادي ڀيڻ تنهنجو اهو شان ناهي جو مردن ۾ بيهي نچي پاڻ ٺاهي هوڏي غير ماڻهن جون نگاهون کڄن ٿيون اڳي ڇوڪرا هاڻي نياڻيون نچن ٿيون. پنهنجي نياڻي کي، پنهنجي زال کي، پنهنجي اولاد کي سيده، طيبه، طاهره، عابده، خاتون جنت جي تعليم پڙهاء. اها پرديدار مصطفيٰ جي نياڻي هئي. گهر مان ٻاهر پئي نڪري، حضرت علي مرتضيٰ کي چئي، علي! اڄ بابا جي گهر وڃان. علي بابا جي گهر وڃ. علي مان بابا جي گهر وڃان. پويان پيرن جا نشان ٺاهي ڇڏجان. مون خاتون جنت تي ته ڪنهن جي نظر ڪانه پئي آ، پر منهنجي پيرن جي نشانن تي به ڪنهن جي نظر نه پوي. يا سيدا سلام پڙهندو امان خاتون کي نه نه ڪوندا پڙهو آيو ضد ئي ڪو بلوچستان جا آيو ضد ٿا ڪيو ڏاڍو مون سان سائين احمد رضا ڪو توهان کي سڌو ڪري بلوچي ۾ يا سيدا يا طيبا چئو يا سيدا يا طيبا تون ظاهرا توتي سلام. هڪڙا ته وات ۾ ڀنگ پئي چرس پي پوء اسٽيج تي ويهندا. اسين اهل بيت جا حبدار اسين ڪٽڻ the حقدار اسين ماني the اسين اسين اڙي مان چيو. ٻڌو! اهل بيت جا حقيقي حبدار اٿو سني، هٿ کڻي چئو. ڀنگن وارا حبدار هن ڇا؟ شرابن وارا حبدار هن ڇا؟ سگريٽي حبدار هن ڇا؟ توهان جا ذاڪر سگريٽ پي مٿي پهچڻ. اسان بنا وضو جي نالو نه وٺون. چڱو يا سيدا يا طيبا. اڄ وڏائي نه ڪر. سائين جي پياري نياڻي ايندي هئي ته ڪريم نبي اٿي بيهندا هئا. حسنين جي جيجل امان تون طاهره تو تي ٽئي ڀينرون توکان وڏيون پر تون انهن ۾ شاندار تنهنجو مقام اعليٰ اوچو تون فاخره تو تي سان هٿ کڻو هٿ کڻو يا سيده يا طيبه يا سيده يا طيبه حسنين جي تڪليف جي توکي خبر ساري هئي پر تون صبر ڪيو واه واه چئو تون صابرا تو تي سلام. زال مڙس جي پاڻ ۾ ٺهي نه. زيد پنهنجي گهر واري کي طلاق ڏني. طلاق جا مسئلا به سمجهو. اسان جا ماڻهو گهڻا ايندا آهن فتويٰ لاء، سائين طلاق ڏنل ڪاوڙ ۾. ڪاوڙ ۾ طلاق ڏبي آهي نه؟ ڳالهايو. ڪاوڙ هوندي ته ماڻهو پنهنجي گهر واري کي طلاق ڏيندو، بنا ڪاوڙ جي خوشي ۾ ڪير ڏيندو؟ ڪاوڙ آهيس. هڪڙي طلاق ڏبي ته به گنجائش آهي. سمجهو ٿا؟ ٻه طلاقون صريح لفظن سان ڏنئي رجعي طلاق آ گنجائش آهي. پر ٽي طلاقون ڏنئي ته ڪم لهي ويو. هي مسئلو سٺو هو. اسان جا ماڻهو نه سائين خبر ڪانهي اسان ٽي طلاقون ڏئي ڇڏيون ٽي طلاقون معنيٰ زال حرام هڪڙي ڏي الله پناهه ڏي پر هڪڙي ڏنئي ڪجهه نه ڪجهه وري گذارو ٿي ويندس ڏيڻ ته نه کپي نبي سين فرمايو جائز ڪمن ۾ وڌيڪ بغض وارو الله وٽ طلاق زيد جي گهر واري سان لڳي نه. نه ٺهڻ جي ڪري طلاق ڏنئي. ان زيد واري گهر واري سان طلاق جي عدت گذارڻ کان بعد ۾ مديني جي سائينء ان زينب سان شادي جو ارادو ڪيو. ڪافرن مڪي ۾ هل هلايو ته جنهن کي پٽ سڏي ان جي گهر واري سان شادي ٿو ڪري. الله تعاليٰ جي ذات بابرڪات ته پهريان ئي نبي ڪريم کي منع فرمائي، منهنجا محبوب جيڪو جنهن جو پٽ آ ان جو پٽ ئي سڏجي، پر وري جو سرڪار حضرت زينب سان شادي جو ڪئي، وري ڪافرن هل هلايو، الله تعاليٰ قرآن ڪريم نازل ڪري چيو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله. وخاتم النبيين. هٿ کڻي سبحان الله قرآن تي نه چيو. هڪڙا ٻين جا ملا به قرآن پڙهندا آهن. تان وري قرآن پڙهي. ان الله علي ڪل شيء قدير يارهين حرام آيت هڪڙي معنيٰ واري پڻس جي ڪيئن ٿو ڪري. خدا اهڙي زبان نه ڏي جيڪا قرآن جي معنيٰ ۾ مٽ سٽ ڪري اهڙي اهڙي زبان کي ڪيڙا لڳن. اسان قرآن جي معنيٰ مٽائڻ وارا نه. الله تعاليٰ فرمايو، ما ڪان محمد ابا احد من رجالڪم توهان جي مردن مان مٺو محمد ڪنهن جو اب ناهي، پيء ناهي. مولا ڀلا اسان جو ۽ نبي جو رشتو ڪهڙو؟ ولڪن رسول الله پر مديني جو سائين الله جو رسول آهي. سبحان الله ڪون ٿا چئو هٿ کڻي نٿا چئو الله مدينو ڏيکاري نه نٿا چئو اٿو مديني جي سڪ پوء مون سان چئو مدينو مدينو آ. انهن ڏينهن مان هڪ ڏينهن رضي توهان جي والد صاحب تقرير ڪئي، اسان تقرير ۾ ويٺا هئاسين، پوء سائين چيو واجي ڪنهن مديني هلو هٿ کڻو، چي مون ئي هٿ کنيو، مان ڪي غريب پر هن محفل جهڙين محفلن جي دعا سان خدا مون کي حج نصيب ڪيو، هاڻي توهان جي اها قسمت پوء هاڻي توهان تيار آهيو الائي نه آهيو. چئو مدينو مدينو آ. او هيڏي وارا پيا لوڙا هڻو اڃا لنگر ۾ دير آ. مدينو مدينو آ. جيڪي سڪ سان پهتا تن جو ٺريو ساهه سينو آ. الله چئو مدينو مدينو مديني منور جا ماڻهو مٺل. اسان دلربا جي در تي روئندي ڏٺا مديني منور جا ماڻهو مٺا. فقير اسان دلربا جي در تي روئندي ڏٺا، پر اهي ڪيئن مڃي توجن جي اندر ۾ ڪينو آ. هٿ مٿي مدينو مدينو آ. سبحان الله. ولڪن رسول الله، الله جو رسول آ، وخاتم النبيين، ۽ نبين ۾ آخري نبي. سبحان الله. اسان جي نبي کان پوء ٻيو نبي. سرڪار فرمايو، ان النبوة والرسالة قد انقطعت من بعدي فلا نبي بعدي ولا رسول بعدي. نبوت ۽ رسالت بند، مون کان بعد ۾ ڪو نبي نه ايندو. قادياني تي خدا جي مار پئي. قاديانيء جو نالو الائي توهان ٻڌو آ، خدا ڪري نه ٻڌو، پر ڀلا جي نه ٻڌو اٿو ته هڪڙو قادياني هو، قاديان انڊيا جو، ان پاڻ کي نبي سڏرايو، چيائين ته مان نبي آهيان. اسان جو پير سائين مير علي شاهه جيلاني جنهن جي نعت توهان مشهور ٻڌندا هو ڪهڙي؟ اس صورت نون مئين جان آکان. محمد آصف سائين الله خوش ڪريس. سبحان الله هن ويچاري چئي پراڻو مجاهد آ. اس صورت مئين جان آکان جان آکان ننڊ ننڊ ڦٽا اس صورت مئين جان جان آکان تي جاني جان آکان سچ آکان تي رب the شان آکان. جس شان کو شاناں سب بڻياں سبحان الله ما اجملک ما اڪملک ما احسنک ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا. واه واه اڄڪلهه جو جيڪو هلڪڙو مولوي هجي ها ته ڏاڍو ڦٽي ها. ها ڀئي مونکي زيارت ٿي آ مان وڏو بزرگ آ. بروهين جو مٿو کائي وڃي ها. خليفا به چون ها سائين اڙي مان چيو او چريا هي اها دربار آ جتي پير مهر علي شاهه جهڙا ٿا چون. ڪٿي مهر علي ڪٿي تيري تيري ثنا ڪٿي مهر علي ڪٿي تيري استاد اکين ڪٿي يا هٿ کڻجا سبحان الله ما اجملڪ. قادياني جو مان نبي مان فلاڻو وحي مان ڪڏهن پيو چئي وحي مان. پير سائين مهر علي شاهه ترديد ڪيس لکت ۾ ترديد ڪئي جواب ڏنائين. قادياني چيو سائين ٻڌو او شڪارپور وارو ٻڌو. قادياني چيو سائين بس هاڻي گهڻا ئي لکت ۾ جواب هڪ ٻئي کي ڏنا اٿم. هاڻي جي تون مرد هين ته ميدان تي اچ مناظرو ڪيون. سائين جو مان تيار آهيان تو جهڙن ڀاڄوڪڙن کي چڱي طرح مان ڀڃائيندس. توکي مان سڌو ڪيان ٿو. اچ لاهور، لاهور جي شهر ۾ ٽي ڏينهن پير مهر علي شاهه رحمة الله عليه پٽ تي ستو پيو هو. تنهنجو نالو ڇا آهي؟ محمد عيسيٰ ڪير آ؟ واه جعفري بلوچ ها نه الله خوش ڪري پوء ويچارو ويو ڏسي مولوي ڪيڏي مهل لهندو کي ڀوڳ ٿو ڪرائين الله خوش ڪريس پوء هڪڙي مولوي ۾ ڪئي تقرير لهي نه پيو ڪن ۾ چيس هڪڙي سائين لهه چي الله ته سهي پر پڇڙي نٿي لڀي. سو هاڻي تئين به چڱو هن کي الائي ڪيڏي مهل پڇڙي لڀندي. مان هاڻي پري کان آيو آهيان، تڪڙي پڇڙي ڪونه ڳوليندس، ڪجهه توهان کي ٿڪ لاهي توهان جي دل کي مدينو ڪيان يا نه؟ پير صاحب چيو، اچ تون لاهور، ٽي ڏينهن سڌو ويو سائين لاهور تڏي تي قادياني آيو. سبحان الله. سائين مناظرا مناظرا ڪير ڪري. بس هاڻي سولو ڪم ٿا ڪيون، هڪڙو اهڙو ماڻهو وٺي اچ، هٿ نه هجنس، پير نه، اکيون نه، يا تون صحيح ڪر يا مان صحيح ڪيان، تو صحيح ڪيو ته تو حق تي، مون صحيح ڪيو ته مان حق تي. بروهيو! پير سائين مهر علي شاهه فرمايو، ڙي! معذور ڇو؟ قبرستان ۾ هل، قبر جي مٿان هٿ رک، يا مردي کي تون زنده ڪر يا مان زنده ڪيان. ڪنهن چيو، او پير مهر علي، ايڏي وڏي دعويٰ ٿو ڪرين، چئي ٿو مان دعويٰ نه ٿو ڪيان، منهنجو محبوب مديني جو سائين بيٺو آ، فرمائي ٿو مهر علي، گهٻرائجان نه. قبر تي هٿ رکڻ تنهنجو ڪم آ، مردي کي ٻاهر ڪڍڻ مديني جي شهنشاهه جو ڪم آهي. سبحان الله سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير. وٺي قادياني ڀڳو تيڪ ٿي پيس. سمجهو نه تيڪ ڪو ٿا سمجهو ميرو يعني ڇا چيو مون کي ڇا چوان ريڪ ٿي پيس هاڻي سي ڀڄ ڀڄان ڪاڪوس وري ٻاهر وري ڪاڪوس وري ٻاهر ڪاڪوس ۾ مري ويو الله دنيا وارن کي ٻڌايو دنيا وارو آخري نبي محمد ڪريم هاڻي هڪڙي شي مون کي ٻڌائجو توهان سڀ هوشيار هو ڏسان پيو نه توهان ٻڌو پيا. ديوبندين لکيو آ، الله چاهي ته محمد جهڙا ڪئين ڪري سگهي ٿو. ڪروڙين. اسان چيو ته پوء خاتم النبيين جو ڇا مطلب آ؟ اسين ڪنهن کي چونداسين؟ سائين هن فرقي واريت نه ڪيو. توهان اهو ڪتابن ۾ ڇا لکيو آ؟ جي خدا چاهي ته محمد جهڙا ڪروڙين ٺاهي. اسان چيو ته خدا پاڻ چيو آ، ولٰڪن رسول الله وخاتم النبيين. سهڻي کان پوء ٻيو اهڙو نه ايندو. چئو ٻيو اهڙو هي چون ٿا ايندو. الله چاهي ته ٿي سگهي ٿو. الله پاڻ ته چئي ٿو ته مون کان منهنجي محبوب کان پوء اهڙو نبي نه ايندو. جانور اهي به حياء وارا ها. هڪڙي سيرت جي ڪتاب ۾ مون پڙهيو، هڪڙي دفعي مديني جا سائين جنگل ۾ پنهنجي صحابن سان پيا وڃن. رستي ۾ ويندي ويندي هڪڙو عرب جو شڪاري ڳوهه کي ماريو کنيو پيو اچي. عرب ماڻهو جيئن اسان جي سنڌ ۾ هرڻ جو شڪار ٿئي، تتر جو شڪار ٿئي، پکين جو شڪار ٿئي، تيئن عرب ڳوهه جو شڪار ڪندا هن. ڳوهه ماريو، شڪار ڪيو، کنيو پيو اچي. رستي ۾ ايندي ايندي بروهين جي جلسي ۾ اچڻ وارو هو. هن جي نظر مديني جي سائينء جي چهري تي پئي. چهرو مصطفيٰ جو جو ڏٺئي، ٻين کان پڇيئي، اهو ڪير آ، جنهن جي چهري ۾ ايتري چمڪار آ؟ پري کان ڪشش اٿس. انهن چيو، توکي خبر ڪانهي؟ چي، نه مون کي خبر ڪانهي. چي، اهو اسان جو نبي محمد ڪريم آ. چي، اهو ٿو چوي ته مان نبي آهيان. چيو، ها اهو ٿو چئي ته مان نبي آهيان. ان عرب پنهنجي ڳوٺڙي مان ڳوهه کي ٻاهر ڪڍي اڇلي چيو، جي نبي آ. مان نبي نه ٿو مڃانس، نبي تڏهن مڃانس جڏهن ڳوهه مڃي ته نبي آ ته پوء مان ان کي مڃيندس ته نبي آهي. ائين منهن کي اڇلي. نبي ٿو پاڻ کي سڏائي. نبي يا ته ڳوهه کي زنده ڪري. حضرت عمر جهڙا جوان عمر سائين کي مڃيو ٿا يا نه؟ نه نه مڃيو ها ته هٿ ڪونه کڻو ها. فارقي حق باطل امام الهديٰ جاني شاني عدالت تي لاک سلام مصطفيٰ. سڀ پڙهو سڀ پڙهو چپ نه ڪيو. مصطفيٰ جان رحمت بيلا موسيٰ و عمر جس ڪي آقا شيطان سڪر. ڪراچي ۾ هڪڙو شيعو آ. اين جي اوز اٿس. نيٽ تي هلي پيو. مسجدن جا نالا پيو کڻي. پرچيون مليس. هنن مسجدن کي چندو ڏيڻو آ. پرچي کنئي. فلاڻي مسجد، فلاڻي مسجد، فلاڻي مسجد، فلاڻي مسجد، فلاڻي مسجد، فلاڻي. اوچتو سامهون هڪڙي مسجد جو نالو آيو هڪ ٻيو مسجد عمر. ڇا لکيل هو؟ ڏاڍي ڏاڍي وارا ڇا لکيل هو؟ مسجد عمر. پهريان پئي وئي مسجد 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 جيڏي مهل آيو عمر شرڪ ڇڏجي مان جو سرڪار چيو او عمر توکي خدا اهڙا پاور ڏنا اٿئي جنهن کٽي مان لڳندو آ. شيطان اها کٽي ڇڏي ڀڄي ويندو. شيطان به عمر جي چهري اقدس کان ڀڄندو آ. اڄ به شيطان جا پٺو اهي عمر کان ڀڄي ٿا وڃن. اها دعا ڪنهن ملي جي نه، عمر کي خود مديني جي مير جي دعا آ. ٻين جا نالا پڙهي پيو، عمر سائين جو نالو آيو. جل دٻ وو عمر جس ڪي آقا شيطان سڪر. الله خوش ڪري لائوڊ واري کي ڀلو دهرائي. اس خدا دوست حضرت بيلا سلام مصطفيٰ. مديني وڃو مون فقير جي دعا اٿو سلام پڙهو مصطفيٰ جا اي رحمت بيلا سلام شمع بزم هدايت بيلا. حضرت عمر چيو سائين مون کي ڇڏيو تن کي مان سڌو ڪيان. سائين جو بي بي عمر تڪڙ نه ڪر ڇا ٿو چئي ڳوهه زنده ڪر. سرڪار ان ڳوهه جي مٿان آيا. پري کان بيهي چيائون، يا ابو، او ڳوهه! ڳوهه چيو، جي چوين، لبيڪ. مئل ڳوهه زنده ٿي. سائين فرمايو، ڳوهه، من خلقک، توکي پيدا ڪنهن ڪيو آ؟ چئي ٿي، تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا وهو العزيز الغفور. سبحان الله. سائين تون مون کي سڃاڻين ٿي؟ اي مون کي سڃاڻين ٿي؟ چئي ٿي ته توکي ته زمينن وارا سڃاڻن، آسمان وارا سڃاڻن، پر ٻڌان ته مان ڪير آهيان؟ ٻڌان، ٻڌان مان ڪير آهيان؟ من انا، مان ڪير آهيان؟ چيس تون خاتم النبيين آهين. ڳوهه کي به سور ٿيو. نبي خاتم النبيين هڪڙن نبي سڏرايو ٻين وري لکيو ته جي الله چاهي ته محمد جهڙا ڪئين ٿي وڃن. هاڻي پاڻ فيصلو ڪر، عقيدو تنهنجو نهار. امام احمد رضا چيو اهل سنت ڪاهي ٻيڙا پار اصحاب رسول. سنيو توهان جا ٻيڙا پار ڇو؟ اهل سنت ڪاهي ٻيڙا پار اصحاب اري اهل سنت ڪاهي ٻيڙا پار اصحاب رسول نجم هي اور ماء هي عترت رسول الله ڪي. هڪڙو شعر مون کي وڻي ٿو ان جي فقير جو سنگي اي بزرگ سائين شاهنواز سائين جي اولاد آ ان جو ڪتاب به پيا اهو کڻي ڏي مون کي. مان کي ڏنو هي ڪتاب اهي مديجي جي پاسي ملياسين نه وڏو ولي هو سائين عبدالرحمان جيڪي مديجي شريف وارا انهن جو خليفو هو پر اسان جي قوم آمڙي بي قدر زنده ماڻهو جو قدر نه ڪنداسين ويٺو هوندو جيئرو هوندو خبر ئي ڪونهي ته هي جي ڪهڙي منزل آ. اهڙا درويش توهان جي پاڙي ۾ انهن جي عرس ۾ شرڪت ڪئي اٿو. هڪڙو شعر منهنجي دل ٿي چئي مان توهان کي ٻڌايان مون کي ڏاڍو وڻندو آ. جي چئو ته ٻڌايانو نه ته بس دعا گهرو. پڪ؟ سڀ راضي آهيو؟ پوء مون سان گڏجي پڙهجو. ڇا چئو؟ تجھ ڪو اور جنت سي ڪيا مطلب وهان ڀي دور هو. تبليغ ڪرو جنت، نماز پڙهو جنت، مڇون ڪوڙو جنت، پيٽ وڏو ڪرو جنت. باجو جنت توهان جي پيء جي جاگير آ ڇا؟ اري تجھ ڪو اور جنت سي ڪيا مطلب ڪهان ڀي دور هو. جاوو ننڊ ڦٽايو ته ڇڏيانو هم رسول الله ڪي اري جنت رسول الله ڪي. الله جي حبيب ڪريم کي ڪوهه پئي چوي خاتم النبيين اري ڪوهه کي به شناس ته نبي خاتم النبيين آ. قاديانيء کي اها شناس به نه رهي ۽ ٻين ته وري عجيب عجيب ڳالهيون لکيون. الله توکي حق وارو عقيدو ڏنو، هاڻي مٿان رمضان ٿو اچئي، مڙئي روزا رکجان. اها ڳالهه وڻيو نه؟ اڳي ته گرمين ۾ ها روزا، پر عاشقن تب رکيا. نڀاڳو ٻار پينگهي ۾ پڌرو. ان سياري ۾ اڳي ڪونه رکيو، وري گرميء جو بهانو. گرمي آ. هاڻي وا ٿڌ اٿو، هاڻي ته گرمي ناهي. ڊاڪٽر جهلئي ته پٽ اپريشن ٿئي، 7-8 ڪلاڪ ماني پاڻي بند. بند ڪندا هو يا نه؟ ڳالهايو. ۽ پاڻي پيتو ته پٽ جهلي ويس. بابا چريو ٿيو ئي ڇا؟ اپريشن آ ۽ تون وري پاڻي پي. اري ڊاڪٽر جو چوڻ ڪرين. يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام ڪما ڪتب علي الذين من قبلڪم لعلڪم تتقون. ايمان وارو توهان تي روزا فرض اٿو. سبحان الله. حديث ٻڌايانو؟ جي سائين. وڻنديو؟ نبي جي ٻڌندو حديث؟ سائين فرمايو. من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه جيڪو رمضان جا روزا رکي ايمان ثواب جي اميد رکي ان جا رب سڀ گناهه بخشيندو. ٻي حديث ٻڌو. سرڪار فرمايو، خدا ٿو چئي، الصوم لي، روزو منهنجي لاء آ ۽ مان رب پاڻ روزي جي جزا آهيان. نبي ڪريم جي ٻي حديث ٻڌو، فرمايو. للصائم فرحتان، روزيدار کي ٻه خوشيون، گهڻيون؟ ڏاڍيان ڏاڍيان، گهڻيون؟ ٻه خوشيون، فرحة عند افطاره، جڏهن روزو کوليندو شربت پيا هوندا. هاڻي شربت تي سبحان الله ٿا چون. فروٽ، ميواتون، پاڻي، خوشي ٿينديس. ته رڳي بانگ ڏي ته مان هاڻي دير نه ڪيان. هڪڙي خوشي ان ٽيم جي، سائين فرمايو ٻي خوشي جڏهن بنا پردي جي الله روزيدار کي پنهنجو ديدار ڪرائيندو. سبحان الله. ڪهڙي نه مهرباني آ. چئو انشاء الله روزا رکبا. هٿ کڻي چئو انشاء الله تعالي عبادت ڪر الله کي راضي ڪر. هڪڙي نصيحت واري ڳالهه ڪيان ته دعا گهرون ڪهڙي اٿي ڪر عبادت عمر ٿو وڃائي مٿان موت مٽي نه سڏئي پيو ستائي اٿي ڪر عبادت. ڇڏي جا دنيا کي سڪندر ۽ دارا رهيا ڪي نه ڪي خود پيغمبر پيا رات پوء ڪيئن تون رهندين سدا منهنجا سائين مٿان موت مٺي را سڏئي پيو سدا اي اٿي ڪر عبادت اٿي ڪر عبادت هٿ کڻي چئو اٿي ڪر عبادت عمر پيو وڃائي مٿان موت مٺي را سڏئي پيو سدا يا ايها الذين آمنوا لا تلهڪم اموالڪم ولا اولادڪم عن ذڪر الله ومن يفعل ذلک فاولئک هم الخاسرون وانفقوا مما رزقناکم من قبل ان ياتي احدکم الموت فيقول رب لولا اخرتني الي اجل قريب فاصدق واڪن من الصالحين ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها والله خبير بما تعملون. سبحان الله سبحان الله. ترجمو ٻڌي ڇڏيوس. بس بس ڪن پيو لائوڊ ڏي اهو ٻڌ لفظ بس ڇڏيان ٿو. ايمان وارو الله سائين اسان توهان کي پهچي. ايمان وارو توهان جو مال توهان جو اولاد توهان کي مون رب کان پري غافل نه ڪري. ٻنين لا ٽيم اٿئه، اولاد کي ٽيم ڏينهن، پنج ٽيم بانگ اچي نه تون منهن موڙيو هليو وڃين. اسان جي سنڌ ۾ ته رواج آ، هوٽلن ۾ ويٺا هوندا، شهپر پيا وٺيندا، مسجد ۾ نه ايندا. الله چيو، ومن يفعل ذلک فاولئک هم الخاسرون جيڪي ائين ڪندا معنيٰ مون رب کي ڇڏي ڀلي ٻنين کي ٽيم ڏيو، ڀلي ڪاروبار ڪيو، ڀلي ٻچن جا حق ادا ڪر، پر مان رب ڪريم جي ذڪر ۽ ياد کان پري نه ٿي. ومن يفعل ذلک فاولئک فقير گهڻي دير آ باقي ٿوري هم الخاسرون فقير ويچارو پاسا پيو هڻي ڪيڏي مهل مولي لهي جيڪو ائين گهرايو اٿئي ته پوء هاڻي ٻه ٽي ڪلاڪ ڪجهه صبر ڪر. ومن يفعل ذلک جيڪي ائين ڪندا نقصان ۾. وانفقوا مما رزقناڪم من قبل ان ياتي احدڪم الموت متان موت اچئي جيڪو مون رزق ڏنومانء نه خرچ ڪر. ساڍا 52 تولا چاندي جيترا پئسا هجن، قرض نه هجي، هواء جي اصليه کان بچت ۾ هجن. 40 پتي زڪوات ڏيڻ فرض آ. اسان جا ماڻهو ڇا چوندا؟ ماسي ديڳيون به لاهي ڇڏيون، خيرات به ٿي وئي، زڪوات به ٿي وئي. مان چيو ائين ڪونه ٿيندو. وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. متان موت اچئي، مون رب جيڪو توکي رزق ڏنو، ان مان خرچ ڪر. جڏهن موت مٿان ايندو، چوندو، رب لولا اخرتني الي اجل قريب. مولا ڪجهه ٽيم ته مون کي ڇڏين ها. الله چيو، ڇڏين ها ته ڇا ڪرين ها؟ پهريان تو ڪهڙا پاڙا ماريا ها؟ هاڻي تون ڇا ڪندين؟ چي، مان سڌري ويندس مولا. نيڪ ڀٽائي فرمايو ته نه نه، جڏهن سائينء تي سڏ ڪيئي، تڏهن ٻڌي نه ٻوڙي. فرمائي ٿو جڏهن سائينء تي سڏ ڪئي، تڏهن ٻڌي نه ٻوڙي، تو پلئو ڄام پلهل جو جهلي نه جوڙي، هاڻي ناحق نگوڙي، پئي رڙن ۾ ريهون ڪري. ولن يؤخر الله نفسا اذا جاء اجلها. هرگز ڪنهن نفس کي رب گهر نه ڏيندو، جڏهن ٽيم پورو ٿيندو. والله آخري آيت آ، سبحان الله جي صدا هڻجان، مديني جي دعا وٺجان، والله خبير بما تعملون. اوهان جيڪو ڪيو ٿا رب کي سڀ خبر آ. هٿ مٿي ڪري سبحان الله چئو ته ڇڏيانء. الله خوش ڪري و آباد هجو. رب سائين وارن جي رزق ۾ روزي ۾ ٻچن ۾ برڪتون ڪري. منهنجا ٽوٽا ڦوٽا لفظ قبول پون. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. اٿي بيهو ته سهڻي نبي تي صلوة.